صدیق کوں عنصر او بکدے، جیندا حسب نسب وی غیب اے۔ سبحان اللہ۔ کریندے ودے ہیں ثنا مصطفیٰ، کریندے ودے ہیں ثنا مصطفیٰ دی، پسند آ ڳئی ہے ادا مصطفیٰ دی۔ دعا ہے حشر وچ خدا آکھ ݙیوے، کوئی نعت سبقت سݨا مصطفیٰ دی، کوئی نعت سبقت سݨا مصطفیٰ دی، پسند آ ڳئی ہے ادا مصطفیٰ دی۔ ہک جملہ آکھاں جیڑھے جاڳدے ٻیٹھے ہو۔ میں پیا آہدا رب چوݨ سٹیجے محشر وچ، اساں روضے پاک دی چھاں۔ تیݙے در دی خاک دے بدلے سئیں، نہ حور نہ باغ جناں گھنسوں۔ اساں موسیٰ پاک دی ٻانہی طرح تیݙے قرب اچ فقط مکان گھنسوں۔ جݙاں ظفر نکیر آن پچھا، اساں قبر دے وچ تیݙا ناں گھنسوں۔ کریندے ودے ہیں ثنا مصطفیٰ دی، نہ کہیں نال شر ہے، نہ کہیں نال جھیڑا، ڳولیندے ودے ہیں رضا مصطفیٰ دی، ڳولیندے ودے ہیں رضا مصطفیٰ دی۔ بی بی صاحبہ دی بخشش واسطے۔ سبحان اللہ، تھوڑا جیہا اچا۔ سبحان اللہ۔ اپݨے پیو ماں دی بغیر حساب کتاب دی بخشش چاہندو تو سبحان اللہ دل لا کے۔ سبحان اللہ۔ میں پیا آہدا یارو، عمارت دین دی دنیا تے رکھی پاک نبی بنیاد، اسلام دی چار دیواری تے لڳے 10 ݙینہہ بھیݨ بھرا دے۔ ݙتی چادر سئیں نے چھت کیتے، کیتے فرش رنگین سجادے۔ بس دین کوں محکم کر چھوڑے، ہک خطبے آؤݨ دی میعاد اے۔ اساں سنی ہیں، حسین ساݙا پیر اے۔ سر نہیں ہلاوݨا، جیڑھا جاڳدا ٻیٹھے، سبحان اللہ۔ اساں سنی ہیں، حسین ساݙا پیر اے۔ او ساری دنیا حسین دی جگیر اے۔ اساں سنی ہیں، بی بی زہرا دے ڄائے لبنان چسوے، پینگھاں نوریاں جھلایا، جوڑے جنت چوں آئے۔ بی بی زہرا دے ڄائے لبنان چسوے، پینگھاں نوریاں جھلایا، جوڑے جنت چوں آئے۔ او کیڑھا ودھ کے حسین توں امیر، کیڑھا ودھ کے حسین توں امیر اے، او ساری دنیا حسین دی جگیر اے۔ اساں سنی ہیں۔ کہ جتنا امیر اے مولا حسین، محبت نال سبحان اللہ۔ اللہ اے جتنا عمارت ݙتی ہے، مولا حسین کوں عزت ݙتی ہے، منزلت ݙتی ہے، ہر مومن نماز نہ چکاوݨ والا پنج ٹائم وضو بݨاوے، خدا دی تسبیح بݨ کے، پڑھ کے، گوݙے وچھا کے، جے تک حسین دے نانے تے درود نہ پڑھے، نماز وی قبول کوئی نہیں۔ حسین کوں اللہ اے جیڑھا مقام ݙتے، قیامت تک حاجی نماز پڑھے، مولوی نماز پڑھے، پیر نماز پڑھے، منظر ودا ڳولیندے، سبحان اللہ اچا۔ اللہ دی طرفوں اعلان تھئے، حی علی الفلاح، آ میݙا بندہ، تیکوں کامیابی ݙیواں، تیکوں جنت ݙیواں، تیکوں پیار ݙیواں، توں ہتھ چیسیں، تیݙی دعا قبول کریساں۔ شرط ہے کہ سویر نال اٹھی کے سر سجدے اچ جھکا چا۔ جناب علی ابن ابی طالب دی بارگاہ اچ ہک بندہ آئے، سوہݨا علی، کی سائل کیا آہدے؟ آہدے یا علی، سویر دی نماز میݙے واسطے بڑی مشکل ہے۔ جناب علی ابن ابی طالب علیہ السلام فرمایا، اوئے اللہ دا بندہ، اپݨے گناہیں دی معافی منگ، تیݙے گناہ طوق بݨ کے تیݙی ڳچی اچ آندن، سویر نال توں اٹھی نہیں سڳدا۔ سویر دی نماز ہو چکیندے، جیڑھا گناہ نال لݙا پئے، جیندی ڳچی اچ گناہیں دا طوق ہے، او تاں ساݙا بھرا ہے۔ بھاویں 12 وڄے ستے، مولوی اٹھیا کائنی، او تہجد واسطے وضو بݨائی۔ او تاں ساݙی وستی آلا ہے، روٹی ساݙے کٹھے، رہݨ ساݙے کٹھے، اساں ستے پئے ہیں، او تہجد واسطے۔ میں آکھیا کوئی ݙاک آئی ہے؟ او آکھیا ݙاک نہیں آئی، اٹھاوݨ والے اٹھائے۔ جیکوں خالق دا سݙ ہے، او بسترا چھوڑے، مصلی وچھا کے آکھیسی، سبحان ربی الاعلیٰ، سبحان ربی الاعلیٰ۔ قدرت دی آواز آئی ہے، وانتم الاعلون، تیں میکوں اعلیٰ آکھے، اوئے ݙیکھیں جݙاں میں تیکوں اعلیٰ بݨیساں، محشر اچ ساری مخلوق تیݙا چہرہ تکیسی۔ میں آکھیا حاجی صاحب، میں مسیت اچ ڳیا، نماز پڑھی ہے، اللہ دی تسبیح کیتی ہے، پتر ستا پیا رہ ڳئے، دھی ستی پئی رہ ڳئی ہے، نونہہ ستی پئی رہ ڳئی ہے، بیٹا ستا پیا رہ ڳئے، میکوں اے جتنا جرات نہیں تھئی میں اوکوں اٹھاواں۔ خالق نے تیکوں بادشاہ بݨائے، انہیں کوں جگا، تیکوں وی جاڳ لڳسی، انہیں کوں وی جاڳ لڳسی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ نبی علیہ السلام دی حدیث دا مفہوم ہے، جیڑھا وݙے ویلے ستا